ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے چمبڑ میں خبر دیندا ہلوں تو چمبڑ ویجھو ونگی اوٹھا لنک روڈ تے تیز رفتار چنگچی رڪشا جو بریک فیل تھی پیو ہے جے سبب رڪشا سامو بیٹھل جے ون سان ٹڪراۂجي وئی جے جے نتیجے میں رڪشے میں سوار ہکی کٽم جو ٽنڊو اليار طالب مولا واسي بن بارن جو پي ٽي وري جو محمد حنيف ولد جاويد خواجه موقع تي فوت ٿيو جڏهن ته سندس زال راهلا ۽ ٻه معصوم ٻارڙا پنج وري جي هير ۽ ست وري جو راهل سخت زخمي ٿي پيو ٽني زخمي ۽ فوتي جي لاش کے رولر سینٹر چمبڑ آندو ہو جتے ڈاکٹر محمد حنیف خواجہ موت کی تصدیق کی ہے ضروری قانونی کاروائن کے بعد لاش وارسن حوالے کرے چھڈیو ہے حادثے میں زخمی تھل معصوم پٹ ۽ دھی کے طبی امداد دین بعد سول اسپتال ریفر کرے چھڈیو ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com